ہاں سئیں۔ تھیٹر اڄ کیا نہیں؟ ہاں؟ کیا؟ کیا؟ اللہ نماز روزہ سخیا قبول کری، اللہ مدینہ منور دے روضے دی زیارت کراوی سخیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور نبیاں دا کرم بچے۔ السلام علیکم دوستو، میں ہاں جعفر اقبال تے تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ اللہ دی ذات کولوں امید کریساں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ اڄ جمعۃ المبارک دا ݙینہوار ہے تے اڄ روزہ ہے جیڑھا او 11واں ہے پیا۔ اڄ ہک ݙو چھوٹے موٹے کم ہن، او وی کرݨے ہن انشاءاللہ۔ تے جمعہ دی ہݨ میں کرنی ہے تیاری، میں کرینداں جمعہ دی تیاری۔ اور تہاکوں ایہو عرض کریساں کہ اگر تساں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں میݙے چینل کوں سبسکرائب کرو چا، او تک میں جمعہ دی تیاری کر تے ول انشاءاللہ میں حاضری ݙینداں۔ جی دوستو، تے میں ہݨ جمعہ دی تیاری کر گھدی ہے تے میں ہݨ رابطہ کرینداں بھائی نازک نال، میݙے دوست ہن، پچھلی ویڈیو دے وچ تہاکوں ملوایا ہم، تے جمعہ اساں انشاءاللہ کٹھے پڑھݨے۔ السلام علیکم نازک بھائی۔ وعلیکم السلام جی، جعفر صاحب خیریت ہے؟ اللہ دا شکر سئیں، خیریت، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ بالکل ٹھیک ٹھاک، الحمدللہ۔ میں تیاری کر گھدی ہے، اوکے تھیا کھڑاں۔ تے ہاں، ویور کوں میں ݙسایا میں کہ نازک بھائی تے میں انشاءاللہ کٹھے جمعہ پڑھݨے سے، کٹھے ترتیب بݨائی ہیسے۔ تے ہݨ کیا پروگرام ہے؟ میں والا وچوں ہی آندا پیاں۔ ہاں، وچ بازار آ پیا، قادر چوک والے۔ بس ٹھیک ہے، ایݙوں والا ولدا پیا، ویسے میں وچوں نکل آندا، توں والا اتھے آ ونڄ، ول کٹھے ڄلدوں، ٹھیک ہے؟ ہاں، بندی کے ٹائم اتھے کیا کرے؟ بس میں نکلدا پیا، بس اے بس تساں موبائل بند کرو تے میں نکلدا۔ اے نازک بھائی آ ڳئے، اے ریڈی تھئے کھڑے ہن بالکل۔ بس انشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ او سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت حال ہے؟ اوئے او سئیں، کیا حال ہے؟ عزیر، کیا حال ہے؟ او سئیں۔ بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ سبحان الذی سخر لنا ھذا۔ ٻیا سئیں نازک بھائی، کیا حال ہے؟ شکر اللہ رحمان۔ ٹھیک ہے وے، خیریت ہے؟ روانہ تھیندے پئے سے شہر خان پور والی سائیڈ تے۔ تے جمعہ مبارک کتھاں پڑھسوں سئیں؟ انشاءاللہ کمیٹی مسجد۔ کمیٹی مسجد؟ ٹھیک۔ آؤ ظاہر، کیݙے ڄلدے پئے سے؟ ہاں؟ کیا کرݨ ڄلدے پئے سے؟ ہاں؟ ایݙے ݙسا نا انہاں کوں، اپݨے ݙیکھݨ والے کوں، اپݨے ویڈیو ݙیکھدے ٻیٹھے ہن جیڑھا، انہاں کوں ݙسا۔ ایݙے موبائل تے ݙیکھسے نا کیمرے تے۔ ہاں، آکھ اساں جمعہ پڑھݨ ویندے پئے سے۔ اچھا۔ ہاں بھائی، توں سݨا، توں کیݙے ویندا پئیں؟ جمعہ پڑھݨ؟ جی ویورز، تے اساں ہݨ اے اپݨے شہر دے وچ انٹر تھیوݨ والے سے۔ ویورز، اے ویندی پئی ہے وے ٹرین، جیندے اتے سامان لوڈ تھی تے ویندے۔ اے مین ٹریک ہے وے ریلوے دا، پاکستان دا، اے مین ٹریک ہے وے، جیڑھا ساݙے گھراں دے بالکل قریب ہی گزردے۔ تے اساں ہݨ ایں لائن دے تلوں گزرݨے۔ اے ہک جگہ ہے، اینکوں کہندے پنج موری۔ اے اساں آ ڳئے سے پنج موری کول، ہݨ اساں ایندے تلوں گزرݨے۔ اے ساݙا ہک اتھاں چھوٹا جیہا پارک ہے، سٹی پارک، تفریح واسطے۔ جی نازک بھائی۔ ہاں۔ اے سی ساݙا پیارا تے سوہݨا شہر خان پور کٹورا۔ اے ہک ٻی چیز کنوں وی مشہور ہے۔ میں پچھلی ویڈیو دے وچ تہاکوں ݙسایا، اتھوں دے نا جیڑھا پیڑے ٻہوں مشہور ہے، خان پور دے پیڑے۔ بلکہ تساں ݙیکھدے ہوسے پی ٹی وی دے اتے ہک دور دے اندر ہک نا ایڈ چلدا ہوندا ہئی ہاجمولے دا، خان پور کے پیڑے، او ٹرین دے وچ جیویں او سفر کریندا پیا ہوندے بندہ تے اوندے وچ آہندے کہ خان پور کے پیڑے۔ اے جیڑھا، اے ساݙا اتھوں خان پور دا 1122 دا دفتر ہے، ریسکیو دفتر۔ اے اساں اپݨے میونسپل کمیٹی جیڑھا بلدیہ خان پور، اساں ہݨ اتھاں اگر پہنچ ڳئے سے تے اساں نماز جمعہ ادا کریسوں انشاءاللہ۔ میونسپل کمیٹی دی اے جیڑھا مسجد دے وچ۔ تے ویور، فائنلی اساں جامع مسجد ہے جیڑھا پہنچ چکے سے۔ تے اساں ہݨ اتھاں اگر موٹر سائیکل کوں لیندے سے سائیڈ تے، تے ول انشاءاللہ نماز ادا کریندوں، ولا ملدوں انشاءاللہ نماز کولوں بعد۔ ماشاءاللہ، اسیں جمعہ دی نماز پڑھ گھدی ہے۔ ماشاءاللہ۔ ہاں سئیں عزیر سئیں، جمعہ دی نماز پڑھ گھدی ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ جی ویورز، تے اساں ہݨ ذرا بازار اچ کم ہے۔ اے عزیر سئیں ہوݨی دا بیگ وی گھنݨا ہے۔ تے ݙوجھا اے کہ میں ٹوپی وی گھنݨی ہے، کیونکہ ہݨ جیڑھی میں ٹوپی پاتی ودا نا، ایندا ہݨ سیزن میرے خیال ہے ختم تھی ڳئے۔ جی ویورز، تے اساں پڄ ڳئے سے ہیں ٹائم بیگاں والی دکان تے۔ السلام علیکم خان، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ کیا نام ہے؟ احسان۔ اچھا، یہ بیگ دکھاؤ بچوں کے، اسکول والے ہیں۔ عمیر، ݙکھاویں ݙے، کیڑھا بیگ توں پسند کیتے؟ یہ بیگ۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ، زبردست۔ ایک نمبر۔ اللہ بھلا کرے۔ جیب میں چھوڑ دی ہے۔ چلو، یہ ٹھیک ہے۔ کہاں سے ہیں ماشاءاللہ آپ؟ ماشاءاللہ، پشاور سے۔ پشاور سے؟ پشاور کے کم سے؟ باجوڑ۔ باجوڑ، ماشاءاللہ۔ یہ ہمارے خان بھائی ہیں، اللہ ان کی دکان میں برکت دے۔ خان بھائی، صحیح سے ریٹ لگاؤ یار۔ اگر کہ کبھی خان پور میں آنا ہو تو یہ بھائی ہیں، دکان کا کیا نام ہے؟ خیبر جنرل اسٹور۔ شہباز جنرل اسٹور، تو خیبر جنرل اسٹور، تو آپ اس پر تشریف لائیں انشاءاللہ۔ یہ خان بھائی بہت اچھے انسان ہیں، یہ آپ کو انشاءاللہ رعایت کے ساتھ چیزیں دیں گے۔ تو ہمارے ساتھ بھی الحمدللہ انہوں نے کافی شفقت کی ہے اور رعایت کے ساتھ ہمیں یہ چیزیں دی ہیں۔ اللہ پاک خوش رکھے ان کو۔ ویورز کو کہہ رہے ہیں، چینل کو سبسکرائب کر دیں بھائی۔ چینل کو سبسکرائب۔ مہربانی، شکریہ۔ جی ویورز، تے اساں عمیر ہوݨی دے بیگ وغیرہ گھن گھدے سے، تے ہݨ اساں اے جیڑھا واپسی گھر والے پاسے نکلدے پئے سے۔ نازک بھائی، ٻیا کوئی کم ہے؟ جی ویورز، اساں ولا ہݨ پڄ ڳئے سے واپسی پنج موری، او جیڑھی تہاکوں پہلے پہلے آندے ہوئے ݙکھائی ہاسے۔ ہݨ اساں ول واپسی گھر والے پاسے ویندے پئے سے۔ تے اے ݙیکھ نا، اے ہݨ اساں اپݨے علاقے والی سڑک تے۔ اے سݨاؤ، روزے دا کیا حال ہے؟ ماشاءاللہ جی، اللہ کا شکر ہے، نہ بھوک لڳی، نہ تریہہ لڳی۔ اچھا ویورز، اساں ہݨ پڄ ڳئے سے نازک بھائی دے گھر کول، اور اساں اتھاں اگر عمیر ہوݨاں کوں اتھاں اگر گھر چھوڑیندے پئے سے۔ تے ول نازک بھائی ہے جیڑھا، نازک بھائی، تساں ول میکوں گھر چھوڑی ہو۔ یس۔ اے سی ہݨ اساں آ ڳئے سے، تہاکوں پہلے شہر ݙیکھدے رہ ڳئے وے تے ہݨ اساݙا آ ڳئے وے دیہات۔ ٹھیک ہے، اے ساݙے، اے دیہات the view ہے، وے ݙیکھ گھنو۔ نازک بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں دیہات دی زندگی کوں پسند کریندے وے یا شہر دی زندگی؟ دیہات، دیہات، دیہات دے وچ جیڑھی سادگی ہے، جیڑھے خالص تے مخلص چیزاں ہن، تے مخلص دوست ہن، تے مخلص زندگی ہے، او شہر دے وچ کائنی۔ اچھا۔ اے ٹھیک ہے کہ ہر شے اساں شہر وچ گھن امدوں، لیکن شہر وچ ہر شے اتھوں ویندی ہے۔ ݙوجھا نازک بھائی، آپاں کوں اے وی تاں ہے نا سہولت کہ آپاں بالکل شہر دے نزدیک ہیسے پئے۔ ہاں، اساں ݙوہیں فائدے چیندے پئے۔ اساں شہر تے شہر وچ ہیسے، دیہات تے دیہات۔ 2 کلومیٹر دا سفر ہے۔ صحیح۔ بائیک تے ٻہو تے 5 منٹ لڳدے کائنی۔ 5 منٹ لڳدے۔ کوئی چیز جیڑھی شہر دی فریش چیز کھاوݨی ہے، شہروں گھن امدوں۔ تے جیڑھی دیہات دی ہووے، اساکوں آپے اویلیبل ہے۔ ساݙے علاقے دی ہے جیڑھا نا نہر ہے وے چھوٹی، اینکوں شاداب مینا رکھیندن۔ اے ویو۔ ہاں، اے اتھاں اگر ٻال ہے جیڑھا دھمدے کھڑے نہر دے وچ، موسم ہݨ گرمی دا آ ڳئے۔ تے اے ٻال ہے جیڑھا، ڄل پیا، ڄل پیا، رک۔ اے ٻال نہر دے وچ دھمدے کھڑے ہن، تساں ݙیکھ گھنو۔ ایندا شاداب مینر۔ اور ایں کوں تلے اے رستہ لاہندے، اے ݙیکھ گھنو۔ اے سدھا ساݙے گھر ݙے ویندے۔ اے ٹیوب ویل چلدا پئے۔ اے ڄموں دے درخت لڳے کھڑے ہن۔ اور ٹھنڈیاں ٹھنڈیاں ہوائی، بہترین موسم۔ تے اے بندہ ݙیکھدے پئے وے، اے بندہ ایسے سلام کر ݙے میرے ویور کوں۔ جی دوستو، تے ہݨ اے جیڑھا میں اپݨے گھر دے نزدیک پڄݨ والے ہاں۔ تے اڄ تساں اپݨے کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو کہ تہاکوں اڄ دا ساݙا اے ویلاگ کیویں لڳے۔ تے ولا اوہا ریکویسٹ کریساں آخر دے وچ کہ اگر تساں میݙے چینل کوں سبسکرائب کینی کیتا تاں چینل کوں سبسکرائب کر چھوڑو۔ ویڈیو چنڳی لڳے تاں اینکوں لائک، شیئر اور کر چھوڑیا کرو، کمنٹ سیکشن وچ اپݨی رائے وی ݙے چھوڑی کرو۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اختتام کریندے سے۔ اللہ سوہݨے دے۔